شیخ صاحب، دگہ سوالے۔ سوال شے کہ قرآن شریف جو استیں پورے دنیا ءِ واسطہ، پورے ہرچی کہ دنیا ءِ توکا انسان استیں، ہماوانی واسطہ اللہ سبحانہ تعالی راہ داتا۔ اور تو برات سوال شے کہ قرآن گڑا پرچا کہ دنیا ہر مردم وتی زبان ءَ ونتے نہ کن کہ سجینانی واسطہ راہ دئیگ بوتا؟ جی، اولا مردم اے چیزا بزاں کہ اے چیزا ہچ شک نہیں کہ قرآن مجید عربی زبان ءَ نازل بوتا۔ جی۔ اللہ بیان فرمانی، بلسان عربی مبین، کہ قرآن مجید اللہ رب العالمین ءَ واضحیں عربی زبان ءَ نازل کتا کہ آئی تہا دگہ الفاظ عجمی مان نی، بلکن قرآن مجید مکمل عربی زبان ءَ نازل بوتا۔ جی۔ البتہ دومی اگاں یک مردمے گوشی کہ مثلاً من قرآن مجید ءَ وتی زبان ءَ واناں، آ بزاں قرآن وانگا نہ ایں، قرآن ءِ ترجمہ ءَ وانگا ایں۔ جی۔ پرچا کہ قرآن مجید وانگ نہ بی بغیر عربی زبان ءَ، اے چون وانی؟ ناممکنیں چیزے۔ یک مردمے گوشی، ہاں، من قرآن مجید ءِ ہمے الفاظانی ترجمہ ءَ واناں کناں رواں، آ بزاں قرآن ءِ ترجمہ ءَ وانگا ایں، قرآن ءِ تفسیر ءَ وانگا ایں۔ جی۔ بلے قرآن ءِ جند بغیر عربی زبان ءَ دگہ زبان ءَ وانگ ناممکن ایں۔ پرچا کہ قرآن ءِ جند عربی زبان ءَ، تو چون دگہ زبانی ءَ وانے؟ جی۔ اگاں تو دگہ زبانی ءَ گوشے منی واناں، تو بزاں قرآن مجید ءِ ترجمہ ءَ وانگا ئے، قرآن ءِ تفسیر ءَ وانگا ئے، بلے قرآن ءَ وانگا نہ ئے۔ اور اے چیز ءَ مردم بزاں قرآن مجید ءِ وانگ بغیر عربی زبان ءَ کہ گوشی من تلاوت کناں، عربی ءَ مثلاً نہ کناں، اے حرام ءَ، جائز نہ ایں۔ امام نووی رحمہ اللہ بیان فرمائنی کہ جماہیر اہل علم ءِ کرا قرآن مجید وتی جند ءِ زبان ءَ کہ گوشی کہ من عربی ءَ نہ واناں، توری نماز بہ بی یا بغیر نماز ءَ جائز نہ ایں، حرام ایں۔ اچھا۔ بلکن قرآن مجید ضرور عربی زبان ءَ وانگ بہ بی۔ ہمے وڑا امام مالک، امام احمد، داؤد ظاہری، امام شافعی، امام ابو حنیفہ رحمہ اللہ دوئیں شاگرد مشہوریں، ابو یوسف، محمد، اے درستانی گپ ہمیش ایں۔ ابن تیمیہ رحمہ اللہ بیان فرمائنی، قرآن مجید ءَ مردم ہما وقت ءَ وتی زبان ءَ بیان کت کن، تئی دیم ءِ مردمانی سمجھائینگ واسطہ، اور اے چیز ءَ ہم علمانی درمیان ءَ اختلاف نہیں۔ جی۔ یعنی تو یک مردمے ءَ دعوت دیگا ئے، آئی ءَ سوج و سر کنگا ئے، آئی ءَ واز کنگا ئے، قرآن مجید ءَ وتی زبان ءَ ترجمہ کنے، آئی ءَ سمجھائینے، ایشی تہا ہچ وڑیں ممانعتے نہیں۔ اور قرآن مجید ءِ وانگ عربی زبان ءَ اور ترا ثواب ہم رسی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائیت، من قرأ حرفا من کتاب اللہ فلہ حسنۃ والحسنۃ بعشر امثالہا۔ ہر کسی کہ قرآن مجید ءَ وانی، ہر یک الفاظی بدلہ آئی ءَ 10 نیکی رسی۔ تو بیان فرمائیت کہ من نگوشاں الف لام میم یک حرفے، بلکہ الف یک حرفے، لام یک حرفے، میم یک حرفے۔ یعنی تو گوشے الف لام میم، ترا اللہ رب العالمین 30 نیکی داں۔ یعنی قرآن مجید ءِ وانگ، آہی اجر ءِ رسگ بے انتہائی مزنیں اجرے اللہ رب العالمین مردم ءَ داں۔ بایدیں مردم گیشا چہ گیش قرآن ءِ تلاوت ءَ بکن، قرآن ءَ بوانی۔ ہاں، اگاں یک مردمے اللہ رب العالمین ءَ تعلیم داتا زاں، گڑا بہتر ہمشیں ءَ کوشش بکن قرآن مجید ءِ ترجمہ ءَ تفسیر ءَ وتی زبان ءَ ضرور بوانی، پرچا کہ قرآن مجید اللہ رب العالمین ءَ پورا انسانیت ءِ ہدایت واسطہ رہ داتا۔ وقتی کہ انسان قرآن مجید ءِ ترجمہ و تفسیر ءِ وانگ کوشش ءَ بکن، تو آئی ءَ کس رد دات نہ کن چہ سیدھیں راہ ءَ۔ جی۔